فرمائنی کہ ما اسلام دین آرگا چہ ساری، اسلام توکا آیگا ساری کہ یک لوگے کلکی یا کسانیں لوگ آخرا ہمے نام کپت، لوگا ہم گوشگ بو۔ جی۔ تو گیشتر بسمجھے، دین اسلام بزانے، انگت روچ مروچا تئی محبت گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیشتر بی۔ عادت اسراف ہنچو پدیم وتی لوگان تہا زر خرچ کنن تو ریچن۔ واجہ دگہ سوال اش انت کہ حدیثی ہستیں اما عائشہ چی کہ گوشی ہند جو ہستیں فرمائنی کہ ما اسلام دین آرگا چہ ساری، اسلام توکا آیگا ساری کہ یک لوگے کلکی یا من زیادہ نادوست کتا یا کہ نفرت کتا اللہ رسول لوگ بوتا۔ تو یہ حدیث کمو شرح کن، یہ حدیث مکمل چی گوشی؟ جی، حدیث تہا ہستیں چہ عائشہ رضی اللہ عنہا یا بیان فرمانی کہ ہند بنت عتبہ کہ ابو سفیان رضی اللہ عنہ لوگیا۔ جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا اتک، حدیث امام بخاری و مسلم روایت کتا۔ وقتی اتک آیا یک گپے جنگیا، جستے کنگیا، بلے چہ وتی اصل جستا چہ پیسر دگہ گپے بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما۔ بیان فرمائنت، والله ما كان على ظهر الأرض أهل خباء أحب إلي من أن يظلهم الله من أهل خبائك۔ خباء چونائی خیمہ یا گوشاں، یعنی کسانیں لوگ آخرا ہمے نام کپت، لوگا ہم گوشگ بو۔ جی۔ تو آئی بیان فرمائنت کہ من اللہ ذات سرا قسم ایں کہ چہ اسلام آرگا چہ پیسر منی دل تہا انچو بغض، انچو نفرت، تئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تئی سیاد و وارث، تئی لوگ مردمانی سرا بوتا، اے زمین سرا، اے کائنات تہا منا کس چو متنفر و ضد و حسد و بغض نبوتا۔ جی۔ و بیان فرمائنت، مرچی کہ من ایمان آورتا، او منا قسم ایں کہ مرچی چو کہ منا تئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ دوستیں، لوگ مردم دوستاں، رشتہ دار دوستاں، اے دنیا تہا منا کس چو دوست نہ ایں۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت کہ اے چیزا ہم ما سمجھ کہ بس ہمے، بلکیں فرمائنت، وأيضا والذي نفسي بيده، گوشتے اشی معنی مقصد ہمشی کہ اے اندازہ نہ، بلکیں روچ ما روچا تو چنچو اسلام ء گیشتر بسمجھے، ایمان ء گیشتر بسمجھے، دین اسلام ء بزانے، انگت روچ ما روچا تئی محبت گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء گیشتر بی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء لوگ والانی محبت ہم تئی دل ء تہا گیشتر بی۔ جی۔ یعنی اے ہم ہما ایمان ء تقاضا ایں کہ مؤمن و مسلمان ء اے کائنات ء تہا دوستریں شخص رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہ بی اور پدا آئی صحابہ کرام۔ جی۔ و پدا دیما آئی یک جستے کنگیا۔ بیان فرمائنت، یا رسول اللہ، إن أبا سفيان رجل ممسك، فهل علي من حرج أن أنفق على عياله من ماله بغير إذنه؟ فرمائنت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو سفیان کہ آ منی لوگی ایں، فرمائنت، آ مال آئی ء دوست ایں۔ مال ہر انسان ء دوست ایں، بلے بیان فرمائیت، آئی ء مال ہمے اندازہ دوست ایں کہ آ منی سرا اور وتی چکانی سرا ہم آ اندازہ خرچ نہ کن کہ خرچ کنگ ء حق ایں۔ اچھا۔ آیا من چہ وتی لوگی ء مالاں زرت کناں، وت بوراں ء وتی چکاں بدیاں؟ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائیت، لا حرج عليك أن تنفقي بالمعروف عليهم۔ ہچ پرواہ نے، تو ہما عرف و عادت ء مطابق بزورے، آہانی سرا خرچ بکنے بغیر وتی لوگ واجہ ء اجازت ء۔ چدا چہ ہم ہمے معلوم بی کہ لوگ واجہ ء سرا ضروری و المی کہ آ وتی لوگی ء نفقہ ء بداں، وتی چکانی خرچ و درچ ء بداں۔ جی۔ اور چدا چہ مراد اے نہ ایں کہ یک جنیں آدمے چہ وتی لوگ واجہ ء زراں ہرچی زوری بزوری پرواہ نے نہ۔ اگاں یک مردمے بغیر لوگ واجہ ء اجازت ء ہنچو پدیم زر بزوری، آ مجرم قیامت اللہ ء کرا، بلکیں چاہے اجازت بگیت تو بزوری۔ ادا اللہ ء پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت بالمعروف، عرف و عادت ء مطابق ء۔ چدا چہ مراد اے عرف و عادت نہ ایں کہ مثلاً یک جاگے عرف و عادت اسراف ایں، ہنچو پدیم وتی لوگانی تہا زر خرچ کنن تو ریچاں، فضول خرچی کنن، بلکہ ہما یک ہنچیں اندازیا کہ تئی ہما لوگ ء خرچ و درچ پورا بہ بی، تئی چکانی خرچ و درچ پورا بی، ہمے اندازہ تک مردم چہ وتی لوگ واجہ ءِ زراں چہ زرت کن پہ وتی جند و چکانی واسطہ، وتی خرچ نان و نفقہ ءِ واسطہ۔ اسراف نہ کہ مثلاً یکے گشی من فضول، چہ حدیث ءَ ہستیں کہ من زر چہ وتی لوگ واجہ زراں پدیم زوراں، مثلاً گد دوچاں پدیم زوراں، چیز گراں پدیم زوراں، وتی لوگا ڈیکوریشن کناں، وتی وڑا سامان گراں، اے ناجائز ایں۔ جی۔ یعنی ہما عرف و عادت مطابقا ہما اندازہ کہ آہی نان و نفقہ آئیا یعنی پورہ بیت و درے۔ جی۔ یعنی مردم بزاں آ دگہ حدیثاں تھا کہ لوگ واجہ واسطہ ضروری ایں کہ آ وتی لوگیا لوگ بداں، نان و نفقہ بداں، پچ و پوشاک بداں، اے آئی سرا ضروری و المی۔